سلام زخوركم تخاتلتي شلون معمتي نزلكم مسيا زلهم أما زحتنا ناي تكنو برانش سلكتات تتقمت زخونا سوات زقاطم حدا شجر له مالتي الناس تسقم نسوق خمي قرنا هنا نفتحوا زل حاطير توتوريال يحذركم مسيا زلهم حاولنا نكتاتل ايش مجمرة اتا زي دلايم جيمات توردلنا زلا ابلكيشن موبايلنا ندليا مالتي نساتا يات بحال AHA games تبحال AHA games ابلكيشن موبايلنا ندلي بمقصال نزا ابلكيشن زي بخلطه ممارستات كي توردلنا بزي دليتنا ابلكيشنات ويك عجيمات كي توردلنا مقار نخلينا مالتي يتم كلتا ممارستات تايم مجمرة نتا ابلكيشن بعدا كاب طقم وثائق تكون مقبار ايو مالتي كم تفلت مس سلك خنقز خلنا مس سلكنا تزعينا موتو سيستم ابلكيشنز وهالو سوفتويرات عن انستال مقبار كم زي قال كرم حزي اريوكم نيريا انا ديسيبل مقبار قن يقال كاب طقم وثائق مقبار قن يقال يوزر بتقوينا مالتي كم يقرنا هنا ديسيبل مقبرازل مريتا AHA games application سخنا يا لونج بريس نقرا يخعد تسعنا يا نستوسن سكند تاع نصنح مالتي لونج بريس مسقرنا يا كم تريو هذا لهم كلتا مالتي يا حدا انفوز فيديو خلاص ما ام تريو هذا لهم سند تو ديسكتوب مالتي نحنا عندنا ندلي تاع اب انفوت نخا مالتي اب انفوت نخانا حز تعين اللي أنا زين تحت النوع سلست معرفة كنت وانزل لهم open to نها open to إنت application كفتات اللي أيوه disable to نها disable هذا طقم وزع جوالات اللي نها application مالتي for stop تمام سعد هذا سرعة قراص مالتي سلسلة for stop ويدما disable غيرنا هذا طقم وزع جوالات مالتي ابلكيشن كاب تقموز اخي غيرنا وي قاع كاب سرح اخي قارصنا كمي غيرنا هنا كاب ناي انترنت اكسس نكلكلاز نخل زول ممارسي مالتي زين مغوار مجمريا مزحتي ان كم تنغركم مزحتي ان ناي تكنو براند زخونا سلكتات تركب حنتي فون ماستر تبهر ابلكيشن لا نساندليا ذا فون ماستر تبل مسرخنايا نخا مسنخا انايا كم تريون بزحات ممارستات اللو نحنا عندنا نيتورك مانجمنت تبل مالتي ويقع ابغلغل انسلكتات كان نيتورك اسيستانت تبل مالتي ان ذا نيتورك مانجمنت مسنخا انا كم تريوا زلهم ناي داتانا ناي واي فاي ممارستات اب سلكنا زلو انترنت كونكشن بحصير زتقومو ابلكيشنات زرزر يا بملكه كولومن تمثلنا مالتي هذه عبز تحتي واي فاي زل كولومن زلو ابلكيشنات كم زلو وتكون شكر يقول المخنيات واي فاي تتقوم نزعنا انترنت اكسس ስለዝኾነ ካብ ስልክና ዝወስድዎ ባላንስ ስለዘሎ ከም ዘለዎ ወትኾን ሽግር ይውልን ማለት ንሕና እንደልያ እዛ ዳታ ትብል ማለት እዩ ኣብ ትሕቲ ዳታ ከም ትሪዎም ዘለኹም ኩሎም ራይት ኮይኖም ኣለዉ ኩሎም ሞባይል ዳታና ይጥቀመሉ ማለት እዩ زوزي زدلنايو سلكت بمقار نيتورك نخيطقم كنكلكلو نخلينا مالتي እና እዛ ጌማት ተወርደልና ዘለ አፕሊኬሽን AHA games ዝብልናያ አው ዝደሊና ከምትሪዋ ዘለኹም ዲሰሌክት ንገብራ ወይ ከዓ ካብ ጥቅም ወፃእ ንገብራ ማለት እዩ እና ዝናይ ደማ አንተ ቱቶሪያል بز توسنا ملكو صقمكم فتح لكم كم تخون تسفا يقبر